ساڑے نال آلے نکلی گئے اگے، اساں رہی گئے پچھے ہی۔ مسجد بہت ہی خوبصورت ہے، عوام بڑے دوروں دور آئی ہے اس مسجد کی تکنے واسطے۔ لا تعداد عوام آئی ہے اس مسجد کی تکنے واسطے۔ اس نا اندازہ تساں آپو کری سکنے ہو اپنیاں اکھاں نال۔ ہر طرف تساں عوام ہی عوام نظر ایسی ہے۔ یہ دیکھو کیا ماحول ہے، گڑبڑ ماحول ہے، گڑبڑ۔ گڑبڑ ہے۔ ہاں، یہ نہیں ہونا چاہیے۔ ٹھیک نہیں ہونا چاہیے۔ کیا ہو رہا ہے؟ سب لین، اللہ خیر کرے۔ اللہ بہتر کرے گا۔ اللہ بہتر کرے یار۔ آپ بس دعا کریں۔ انشاءاللہ ہم دعا کریں گے۔ تو ٹرپ کیسا رہا؟ مسجد، یہ مسجد ہے، دیکھو ذرا، یہ تو اس میں لوگوں نے پارک بنایا ہے۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ کن تا حاضر ہویا۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ اس ویلے میں موجود ہاں شاہ فیصل مسجد اسلام آباد۔ اے پاکستان نی سبھاں سوں بڑی مسجد اور دنیا نی چند بڑیاں مسجداں چوں ایک مسجد ہے۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت مسجد ہے۔ اج اساں تساں کی اس مسجد نا وزٹ چیک کراساں۔ کافی زیادہ عوام آئی رہی ہے اتھے اس مسجد کی تکنے واسطے۔ نہ صرف اتھے نی عوام آئی رہی ہے اسلام آباد نی، بلکہ ڈڈیال سی عوام آئی رہی ہے، میرپور سی آئی ہے، سہنسے سی آئی ہے، پلندری سی آئی ہے، پونچھ سی عوام اتھے آئی ہے۔ اور بلکہ اساں چیک کری رہے ہیں کہ اتھے عوام کراچی اور مانسہرے سی آئی ہے اس مسجد نا ویو کرنے واسطے۔ اس ویلے میں موجود ہاں، او اس مسجد نے احاطے وچ موجود ہاں، پارک وچ موجود ہاں۔ تساں چیک کرو ہے، ماشاءاللہ بہت ہی زیادہ گیدرنگ ہے اتھے۔ پارک بھی ماشاءاللہ بہت ہی خوبصورت اتھے تعمیر کیتا گیا ہے۔ خوبصورت خوبصورت بوٹے اتھے لائے گئے، نہ صرف چھاواں نے بوٹے لائے گئے، اس تو علاوہ پھلاں نے بھی بوٹے لائے گئے۔ اتھے عوام نے بہنے واسطے سیٹاں بھی بنائیاں گئیاں، نہ صرف اتھے بنائیاں گئیاں، او پار توڑو توڑ اینڈ سرے تک سیٹاں بنائیاں گئیاں عوام نے بہنے واسطے، تاکہ او اتھے بہی سکن، فوٹو کھنی سکن، اور اگر انہاں سامان اپنے آندا ہے نال کھانے پینے نا، او بھی کھائی تے انجوائے کری سکن۔ اور اے مسجد اساں تساں کی اندروں چیک کراساں۔ جتنی خوبصورت اے باہروں مسجد ہے، اس تو کہیں خوبصورت اے مسجد اندروں ہے۔ باقی چلنے آں، تساں کی اے مسجد چیک کرانے آں۔ آ جائے، آ جائے، رنگ برنگے آئس گولے، آئس گولے بھائی۔ چھوٹے بازار بھی چیک کری رہے ہیں۔ پاپے ہوراں کھسا اتھا لایا چھوٹیاں بچیاں والا۔ ذرا اتھا فیملیاں اچھیاں، انہاں نال بچے بھی ہونے، او اپنے بچیاں کی اتھوں کھسے کھنی تے دے سکنے۔ پھل گفٹ نے طور پر اساں دینے ہون، او اساں دے سکنے ہاں۔ اور اگر اساں مہندی لوانی ہوئے، ٹھپے لوانے ہون، او بھی لوائی سکنے ہاں۔ عوام اتھا اچھنی ہے گھومنے پھرنے واسطے، اگر انہیں بھکھ لگنی ہے، اور چنے دال بھی کھنی سکنی، پاپڑ کھنی سکنی، اور اس بعد پتیسا بھی کھنی سکنی۔ ساڑے نال آلے نکلی گئے اگے، اساں رہی گئے پچھے ہی۔ اوئے ہوئے، بہت ہی زیادہ رش ہے، بہت ہی زیادہ رش ہے۔ اساں ہن ماڑے خیالے اتھے بوٹ بھی لانے پیسن، بوٹ دینے پیسن، کڈ کے نہ پیسی بوٹاں۔ برائے مہربانی جوتے یہاں اتار کے اندر جائیں۔ اے بورڈا لکھیا، چاچا بھی کھلتے کہ بندہ جتیاں لائی تے نہیں جائی رہیا۔ اگر جائی رہیا تو اسی او جتیاں لوائی رہے۔ تو اساں بھی ہن اپنے بوٹ لاساں، بوٹ لائی تے اساں آئی گئے مسجد نے احاطے وچ۔ مین مسجد اپر ہے۔ اس ویلے اساں مسجد نے بیسمنٹ وچ موجود ہاں، جتھے کیتا جانا ہے وضو۔ وضو کرنے کی جگہ۔ او جگہ اے سائیڈ اپر ہے، اے توڑو توڑ تساں چوں پاسے جتھے چاہو ہے وضو کری سکنے ہو۔ اے سینٹر وچ بہت ہی بڑا فوارہ ہے۔ فوارے اس نے اندر جڑے بنتے ہیں نا، او مالی 40 سوں 50 بنتے ہیں۔ اتھی وضو تساں کری تے اپر بھی جائی سکنے ہو۔ پوڑیاں وی چوں پاسے بنائیاں گئیاں۔ دو پہاڑیاں تے دو راڑیاں۔ وضو کیتا اور اپر چلا گیا نماز پڑھنے واسطے۔ سیڑھیاں چڑھنے آں اور تساں چیک کرانے آں شاہ فیصل مسجد۔ اتھا سیڑھیاں اتنیاں زیادہ ہی ہیں کہ چڑھی تے ہی بس نہیں جاسن۔ 40 50 کوئی سیڑھیاں ہوسن اپر چڑھنے واسطے۔ تے جے تا ایسی ہے شاہ فیصل مسجد۔ فائنلی اساں شاہ فیصل مسجد آئی گئے ہاں۔ ماشاءاللہ مسجد بہت ہی خوبصورت ہے۔ عوام بڑے دوروں دور آئی ہے اس مسجد کی تکنے واسطے۔ 1000 2000 نے کول کال ہوسی ہے اے عوام جڑی اس مسجد کی تکنے سا آئی ہے اور اپنیاں فیملیاں نال آئی ہے۔ اور اس مسجد نے احاطے چ میں اس ویلے موجود ہاں۔ نیچے اساں ٹائل چیک کری رہے ہو، اے گرمیاں چ ہونی ہے ٹھنڈی اور سردیاں وچ ہونی ہے گرم۔ نیچے بیسمنٹ وچ جڑیاں ٹائلاں لگیاں ہوسن، او سن ٹھڈیاں۔ او صحیح پیر ٹھڈے کری رہیاں سن، پر اتھے اساں آئے ہاں، اے ٹائلاں ہیاں گرم۔ اساں چیک کری رہے ہیں ارد گرد نا ماحول، بہت ہی پیارا ماحول ہے۔ پار اساں چیک کری رہے ہوسو پہاڑ۔ دامن کوہ وی انہاں پہاڑاں وچ ہے۔ اس واسطے اساں جیہڑا راستہ اختیار کیتا سی نا، اساں ادھر اپر گئے ساں، اتھوں اساں یہ مسجد نظر وی آئی رہی سی ہے۔ تے باقی یہ پہاڑ بہت ہی اونچے اونچے، اج دھند پئی ہے تے پہاڑ صحیح نظر کونی آئی رہے۔ مسجد ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ اس نے سائیڈاں پر چار منار ہے اور سینٹر وچ اے مسجد ہے۔ انہاں نی ہائٹ وی بہت ہی زیادہ ہے۔ سننے وچ اچھنا ہے کہ انہاں نے اپر جیہڑے بنائے گئے نا چند اور تارا، او سونے نے سن۔ پر سینٹر وچ چند جیہڑا ہے نا، او بڑا ہے، تے باقی جیہڑے سائیڈاں پر چند ہے نا، او چھوٹے بنائے گئے۔ اور اس طرح احاطہ وی بہت ہی بڑا ہے۔ مسجد کی دیکھنے واسطے عوام بہت ہی دور دور آئی رہی ہے۔ اساں آزاد کشمیر تو آئے ہیں۔ آزاد کشمیر سے آئے ہو؟ جی سر۔ مسجد چیک کیتی نا کونی؟ ماشاءاللہ، بڑی خوبصورت ہے۔ اگے اساں کتاباں پڑھنے ساں، اج اپنی اکھاں نال تکی رہے۔ اساں اپنی اکھاں نال تکی۔ ویسے بھی اساں اچھنے جانے رہنے آں۔ اساں تو روز اچھنے ہو نا، ہر ہفتے بعد اچھنے ہو سو۔ اساں کتاباں ہی پڑھیا، اج اپنی اکھاں نال تکی۔ اساں پہلے کدی نہیں تکی۔ دلی خواہش پوری ہوئی گیا فیصل مسجد نی۔ اگے بھی آئے سو یا پہلی باری آئے ہو؟ پہلی بار آئے، اساں پہلی بار آئے۔ اے تو روز اچھنے نا۔ اساں پہلی بار آئے۔ پسند آئی ہے؟ پسند آئی۔ اساں بڑا نام سنیا سی۔ نماز پڑھی نا کوئی؟ نماز پڑھی۔ پڑھی ہے؟ نماز پڑھی نا، بخار اٹھ رہی ہے۔ میں نا ویل ڈن۔ معجزہ ہوئی گیا، ایک معجزہ۔ دیہاڑی نہیں سا پڑھنے تو مطلب بخار لہی جاسی ہے۔ بخار سی اس کی، نماز پڑھی اس نے، بخار ہی لہی گیا۔ اصل وچ بخار سی ماڑے خیال دعا آ۔ پیٹ اس طرح خالی ہے، چوہے دوڑی رہے۔ بابا جی جب ناشتہ کیتا، ناشتہ کھوالیا، ماشاءاللہ بہت سوہنا ناشتہ کھوالیا ہے۔ تو اس کے بعد بس جگہ جگہ پارکاں وچ پھرے ہیں، وزٹ کیتا ہے۔ چکر چڑھی گئے۔ پھرنے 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 نہیں نا، صبح سر تے ہی اڑیا نا۔ اوہو، سر ٹھنڈا ہوئی گیا پھر۔ سر ٹھنڈا ہوئی گیا۔ ہن اس نی مالش کیتی جائے۔ نہیں، نہیں، مالش ہوئی گئی، اللہ نے فضل گرم ہوسی، ٹھیک ہو جاسی ہے نا؟ نہ، نہ، نہ۔ لائک کرو، فالو کرو، چینل کو سبسکرائب کرو۔ پہلے تساں آپو کرنا ہے۔ انشاءاللہ، باقی لو یو ہو گیا، عوام تے سنے۔ کوشش کرنے آں اساں کی اے مسجد اندروں چیک کراں، کیاں کہ باہروں تو اساں اے مسجد تکنے رہنے آں، فوٹواں چ وی چیک کرنے رہنے آں، کیاں کہ اس مسجد نے اندر جانے واسطے موقع نہیں ملنا کہ بندہ اس مسجد نے اندر جائی سکے۔ مسجد بہت ہی خوبصورت اور بڑی ہے۔ اس طرح احاطہ اساں چیک کری لو۔ او توڑو توڑ جتھا تک اساں بندے نظر آئی رہے ہیں، اتھا تک مسجد ہے۔ ساری عوام نیچے آ، او اپر نہیں اچھی ہے، کیاں کہ مسجد نے اندر تو جان دینے کونی۔ صرف مردوں کے لیے۔ فیصل مسجد کے مین ہال میں کسی قسم کا سامان لے کر جانا منع ہے۔ اپنی قیمتی سامان کی خود حفاظت کریں۔ مسجد انتظامیہ ذمہ دار نہیں ہوگی۔ اگر اتھا میں تساں چیک کرانا اندروں، تو اتھا بھی ماڑا منہ ہی سنگی نظر اسی، اور کچھ نظر نہیں اچھن گیا۔ اندروں یہ مسجد بہت ہی بڑی ہے جی۔ جتنی خوبصورت مسجد باہروں ہے، اس تو کہیں گنا اے مسجد اندروں خوبصورت ہے۔ لا تعداد عوام آئی ہے اس مسجد کی تکنے واسطے۔ اس طرح اندازہ تساں آپو کری سکنے ہو اپنیاں اکھاں نال۔ ہر طرف تساں عوام ہی عوام نظر ایسی ہے، عوام ہی عوام نظر ایسی ہے۔ تے شام وی ہونی جانی ہے، پر سٹل اجے عوام آئی رہی ہے۔ میں آپو اس مسجد وچ 6-7 سالاں سوں بعد آیا ساں۔ اگر پوری مسجد میں پھری وی اچھاں تاں گیدرنگ تساں کی کدرے وی گھٹ نظر نہیں اچھن گی، جدھر جاساں نا اس تو کہیں زیادہ گیدرنگ تساں کی ملسی ہے، کم نہیں ملن گی ہے۔ ہر طرف تساں کی عوام ہی عوام نظر ایسی ہے۔ اس طرح اندازہ تساں اپنیاں اکھاں نال کری سکنے ہو۔ ہر طرف تساں کی عوام ہی عوام نظر آئی رہی سی، عوام نی گیدرنگ نظر آئی رہی سی، عوام نا سمندر نظر آئی رہی سی، جڑا ختم ہونے نا ناں نہیں گھنی رہیا۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ کون سی جگہ سے؟ پشاور سے۔ پشاور سے آیا ہے، اتنے دور سے؟ بگ فین سر، بگ۔ جزاک اللہ، شکریہ۔ کس طرح آیا ہے؟ ٹرپ پہ ہے ہماری۔ ٹرپ پہ آیا ہے؟ ہاں، اسکول فرینڈز کے ساتھ۔ کتنے فرینڈ آئے؟ 40۔ 40۔ 40۔ کتنا ٹائم لگا ہے ادھر سے؟ 20 منٹ۔ پشاور سے ادھر؟ ہاں، ابھی ٹائم تو زیادہ لگا، 3 گھنٹے لگے۔ اور کدھر کدھر جانا ہے؟ ابھی بس پتہ نہیں۔ لیک ویو پارک جائیں گے۔ ابھی پہلا ادھر ہی آیا ہے؟ ہاں جی۔ سینٹورس جائیں گے اور لیٹ نہیں آیا ہے؟ سینٹورس۔ شینٹورس جائیں گے۔ لیٹ نہیں آیا ہے؟ لیٹ آیا ہے بس۔ جلدی آنا تھا نا۔ ہم تو صبح 5 بجے نکلا ہے۔ ٹھیک، ٹھیک۔ آپ کہاں سے؟ ہم بھی اسکول ڈڈیال سے ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ٹھیک، ٹھیک۔ صحت ٹھیک ہے؟ چینل بتاؤ نا۔ اس چینل کا نام؟ چینل راشد شبیر۔ راشد شبیر۔ راشد شبیر۔ آپ کے بڑے فین ہیں یار ہم۔ جزاک اللہ، شکریہ۔ کون سی جگہ سے؟ ہم پشاور سے۔ پشاور سے، آگے بھی ملے ہیں نا؟ ہاں۔ یہ ہمارے ساتھ ہیں۔ اچھا، آپ کے ساتھ ہے۔ ٹھیک ہے۔ کیسا لگ رہا ہے؟ بس فیصل مسجد، یہ دیکھو کیا ماحول ہے، گڑبڑ ماحول ہے، گڑبڑ۔ گڑبڑ ہے۔ ہاں، یہ نہیں ہونا چاہیے۔ ٹھیک نہیں ہونا چاہیے، کیا ہو رہا ہے؟ سب بس اللہ خیر کرے۔ اللہ بہتر کرے گا۔ اللہ بہتر کرے یار۔ آپ بس دعا کریں۔ انشاءاللہ ہم دعا کریں گے۔ تو ٹرپ کیسا رہا ہے؟ مسجد، یہ مسجد ہے، دیکھو ذرا، یہ تو اس میں ان لوگوں نے پارک بنایا ہے۔ پارک بنایا ہے ادھر سے۔ ذرا لوگ دیکھنے کے لیے آتے ہیں، بڑے بڑے دور سے آتے ہیں۔ چینل کا نام کیا ہے؟ چینل راشد شبیر۔ راشد شبیر، سبسکرائب کریں۔ جی صحیح ہے، پھر ملتے ہیں۔ جزاک اللہ، شکریہ۔ نیچے نا ویو چیک کراں، پارک ہے نا، جہاں مسجد نا، اتھا اساں بہت ہی زیادہ گیدرنگ چیک کری رہے سو، اور یہ بھی چیک کری رہے سو کہ اجا سٹل عوام آئی رہی ہے اس مسجد کی تکنے واسطے۔ شام نا ٹائم ہونا پیا، پر سٹل اجا عوام اس طرح آئی رہی ہے، رش نہیں گھٹیا، بلکہ ہور سو ہور ہی ہونا جانا ہے اتھے۔ حالانکہ شام نا ٹائم ہونا ہے، رش گھٹنا شروع ہوئی جانا، پر اتھے رش گھٹنے نا ناں ہی نہیں گھنی رہیا۔ ہور سو ہور ہی اتھا ہوئی رہیا۔ نہ صرف پارک نے اندر اتنا زیادہ رش ہے، بلکہ اس تو کہیں گنا زیادہ رش اے مسجد نے اندر ہے۔ ادھروں تو اساں سیڑھیاں چڑھے ساں، ادھروں ہن اساں کی لہنیاں پیسن ہے۔ حساب دو پاسوں ایک جیسا ہی ہے، جانیا ہے کہ بندہ دوڑنا جاسی ہے۔ اتھا کوئی مسئلہ تو نہیں نہ ہو گیا، کھادے پیتے نا۔ اتھا بس اساں سیدھے نیچے لگے جاؤ۔ چڑھنیاں وچ تھکاوٹ ہوئی گیا، جسے چڑھنیاں ہوئی سی ہے۔ اساں جائی رہے ہاں باہر، تاکہ تھوڑا جہا ویو باہر چیک کراساں۔ جیڑا رہ گیا سی، پہلے نہیں چیک کرایا سی، تو او ہن چیک کراساں۔ بہت ہی پیارا ویو ہے، بہت ہی پیارا ویو۔ سا یاد رکھسو ہے۔ یہ ویو سائیں کسا نہ چیک کرایا سی، جا میں چیک کرائی رہیا۔ بہت ہی زیادہ رش ہے، بہت ہی زیادہ رش۔ عوام نا سمندر ہے، بلکہ چائنا سوں عوام آئی ہے اتھے اس مسجد کی تکنے واسطے۔ اے گلی تے بندیاں پروئی رہنی نا، بندے اچھے جانے رہنے۔ ماڑی مرضی ہے، میں تھوڑا جہا ادھر ہاں۔ ساں کی اتھے ایک مقبرہ ہے، او مقبرہ چیک کرائی نا۔ یہ سارا احاطہ مسجد نا، توڑو توڑ جتھے تک سائیں بوٹے نظر آئی رہے۔ گرمیاں اگر شروع ہونے اتھے عوام لیٹی وی ہونی ہے، ہن تاں سردی ہے، عوام لوڑنی ہے دھپ۔ پر جسے گرمیاں ہونیاں نا، عوام انہاں بوٹیاں نے تھلے ہی ہونی ہے، لیٹی وی ہونی ہے۔ ظاہر ہے عوام کی تھکاوٹ ہوئی وی ہونی ہے۔ اپر جسے سیڑھیاں چڑھنے نا، اس مسجد نے اپر جانے نا، اتھا پھر ظاہر ہے تھکاوٹ ہوئی جانی، تاں واپسی اتھے ہی عوام لیٹنی ہے، انہاں بوٹیاں نے تھلے آرام کرنی ہے۔ جسے پسینہ سکی جانا نا، تاں پھر عوام اگے جانی ہے۔ ماشاءاللہ، بہت ہی خوبصورت ویو شاہ فیصل مسجد اسلام آباد نا۔ عوام بہت ہی دوروں دوروں اتھا آئی رہی ہے شاہ فیصل مسجد کی تکنے واسطے۔ نہ صرف ڈڈیال سوں آئی رہی ہے، سہنسے سوں آئی رہی ہے، کوٹلی سوں آئی رہی ہے، بلکہ پشاور سوں بھی پاپے گئے ملے ہیں۔ او اتھا آئے اس مسجد کی چیک کرنے واسطے، تکنے واسطے اپنیاں اکھاں نال۔ کیاں کہ ہر ایک بندے نی خواہش ہونی ہے کہ وہ اپنی زندگی چ ایک واری شاہ فیصل مسجد اپنیاں اکھاں نال تکے۔ انہاں بندیاں چوں 70 سوں 80% ایسے بندے ہونے ہیں جنہاں زندگی وچ پہلی واری اے مسجد تکی وی ہونی ہے۔ باقی اے تساں کی کرسیاں بنتیاں ہوئیاں نظر اچھنیاں ہوسن، سیٹاں بنتیاں ہوئیاں نظر اچھنیاں ہوسن، اتھا عوام بہنی ہے، کھانی پینی ہے اور آرام کرنی ہے۔ اس مسجد نے احاطے وچ مزار ہے جنرل محمد ضیاء الحق شہید، سابق صدر اسلامی جمہوریہ پاکستان۔ اساں کی تھوڑا جہا ویو کرائی اوڑنے آں۔ ہن ظاہر اساں شاہ فیصل مسجد آئے ہاں، اے رہی جائے، پھر ساڑی ویڈیو مکمل نہیں ہوندی ہے۔ اے سابق صدر پاکستان، چیف آف آرمی سٹاف جنرل محمد ضیاء الحق سن، جنہاں نی وفات 1988 چ ہوئی سی۔ انہاں نا مقبرہ شاہ فیصل مسجد نے احاطے وچ ہے۔ اتھا بھی کافی زیادہ عوام اچھنی ہے، فاتحہ خوانی کرنی ہے۔ باقی ٹور کرنے آں واپسی آلا۔ لاسٹ ویو شاہ فیصل مسجد آف پاکستان نا۔ اور پاکستان نی سب سوں بڑی مسجد، جسی تکنے واسطے پورے پاکستان سوں عوام اتھا اچھنی ہے۔ اسلام آباد اس مسجد دی چیک کرنی ہے، بلکہ باہریاں ملکاں چ بھی عوام اتھا اچھنی ہے اس مسجد دی چیک کرنے واسطے۔ جیڑے ساڑے بھیناں بھرا انگلینڈ سوں اچھنے نا، او اسے اسلام آباد اچھنے نا، اس مسجد پر لازمی اچھنے اسی تکنے واسطے۔ اساں مسجد چیک کیتی ہے، بہت ہی خوبصورت مسجد سی ہے۔ دل تاں کون کرنا کہ بندہ اتھوں جائے، دل ایہا کرنا کہ بندہ اتھے ہی ٹکیا رہے، پر اے ہے کہ اساں جانا تاں ہے ہی ہے، اس بغیر کوئی گزارا کونی ہے۔ اوہو، غبارہ پھوڑی اوڑیا پاپے نا۔ نشانہ صحیح پکا ہے اساں۔ میں گڈ ہوئی گیا۔ یہ ایک اور نشانہ لاوا ہے۔ اتھا نشانے ہور نے، اتھا پکے نشانے۔ ہاں، یہ ہوا ہے، ہوا۔ اے، بس۔ مس ہوئی گیا جی۔ اے پاپا صرف گیماں چ ہی نشانے لائی سکنے، اصل وچ نہیں لائی سکنے۔ اے تساں چیک کرو نا، کسا عوام بیٹھی ہوئی ہے، انجوائے کری رہی ہے۔ صحیح بہن ہے، اے پارک کھانے واسطے بھی بیٹھا بنایا گیا ہے کہ عوام اتھا اچھے ناشتہ کرے۔ اے ہے کہ اجے دھپ ہے، عوام دھپے بیٹھی ہے، نہیں تے عوام چھاواں بیٹھا کھانی ہونی ہے۔ موجاں تو بجو کری گیا، اے بھی گڈی نے اپر چڑھیا ہوا۔ اساں کی بساں نے اندر جگہ نہیں لبھی ہے، تو گڈیاں موجاں کر، موجاں کری گیا۔ السلام علیکم۔ واہ، کیچ بھی کری گھننا ہے۔ کیچنگ تہاڑی چنگی ہے۔ تو چنگے کیچ کرنا۔ میں گڈ ہوئی گیا جی۔ اے نا ہور منگی گھنا تاں اس تو پہلے نکلی جلو ہے اتھوں۔ باقی اگر اج نی ویڈیو دے دوران کسا قسم نی غلطی کوتاہی ہوئی کہ تاں معاف کرے، تے بہت جلد تساں نی خدمت اک نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔